ہاں ولی ڳل نہیں وسری۔ کیا ہی بات ہے۔ واہ، واہ۔ بھانویں کھوہ آ ڳئے ڳل نہیں وسری، بھانویں آ ڳئے تھل ڳل نہیں۔ کیا ہی بات ہے۔ وسری۔ بہت اچھے۔ سر وانگ سوار ہا سولی تے، ہن جیجھے پل ڳل نہیں وسری۔ واہ واہ۔ کوئی طارق اینجھی ڳالھ تاں ہئی، ڳئی عمراں ڳل، ڳل نہیں۔ کیا ہی بات ہے۔ وسری۔ بہت اچھے۔ مہربانی سئیں۔ چولا ڳل وچ لیر وانگوں ہا۔ واہ۔ چولا ڳل وچ لیر وانگوں ہا، حال دل دا فقیر وانگوں ہا۔ واہ۔ لڳدے تیݙی وستی ہئی، ذائقہ پاݨی دا کھیر وانگوں ہا۔ کیا ہی بات ہے۔ بہت اچھا۔ غزل سئیں ݙو لفظ۔ تیز ہوا دا جھولا در کھڑکیندا پئے۔ تیز ہوا دا جھولا در کھڑکیندا پئے۔ من بھاندے من ٹھار تے یاد ݙیویندا پئے۔ واہ۔ کیا ہی بات ہے۔ پہلے پہلے در کھڑکے تاں میں سمجھے، میں سمجھے۔ پہلے پہلے در کھڑکے تاں میں سمجھے، گھر میݙے میݙا سانول پیر رکھیندا پئے۔ من ٹھار تے یاد ݙیویندا پئے۔ نواز صاحب، ہک ݙوہڑا یاد آ ڳئے۔ ارشاد۔ کل گھر دا ہک، اے نواز صاحب تہاݙے ناں کرݨا پیا ݙوہڑا۔ ارشاد۔ کل گھر دا ہک ہک تھاں چاتم، تھاں چاتم تھاں وچ توں ہاویں۔ واہ، واہ، واہ۔ میݙا ناں ہا توڑے جینجھا ہا، میݙا ناں ہا ناں وچ توں ہاویں۔ واہ۔ صحیح بات ہے۔ سیک لیکھ ہوں شاہد لیکھ میݙے، چلو سکھ دی چھاں وچ توں ہاویں۔ ہاں ساڑی ہاں دا مسئلہ نہیں، ارمان ہاں وچ توں۔ واہ، کیا ہی بات، بہت اچھی بات۔ جیندی خاطر میں تاں ساریاں دل توں ڳالھیں کڈھ چھوڑین، کڈھ چھوڑین۔ میں تاں ساریاں دل توں ڳالھیں کڈھ چھوڑین۔ واہ، کیا ہی بات۔ اوں بے ایمان دا جھیڑا اڄ تئیں ویندا۔ کیا ہی بات ہے، بہت خوب۔ اوں بے ایمان دا جھیڑا اڄ تئیں ویندا پئے۔ من بھاندے من ٹھار تے یاد ݙیویندا پئے۔ تیز ہوا دا جھولا در کھڑکیندا پئے۔ من بھاندے من ٹھار تے یاد ݙیویندا پئے۔ نال ودوں تیݙے نال۔ واہ، واہ، کیا ہی بات، بہت اچھے۔ ایݙو پوہ پالا، اوݙو غربت ہے، تھئے کال ودوں تیݙے نال۔ تابی اساں، بے تابی اساں، جیندی خاطر مر ڳئے ہیں بے تابی اساں۔ اوں کوڑیج کے آکھے مڑدا کیندا پئے۔ اللہ اکبر، کیا ہی بات ہے۔ کوڑیج کے آکھے مڑدا کیندا پئے۔ من بھاندے من ٹھار تے یاد ݙیویندا پئے۔ واہ، واہ، کیا ہی بات۔ آپ تے آہدی موئے کوں مارݨ ٹھیک نہیں، ٹھیک نہیں۔ آپ تے آہدی موئے کوں مارݨ ٹھیک نہیں۔ ݙیکھ بھلا ہݨ موئے کوں کون مریندا پئے۔ کیا بات ہے۔ من بھاندے من ٹھار تے یاد ݙیویندا پئے۔ تیز ہوا دا جھولا در کھڑکیندا پئے۔ من بھاندے من ٹھار تے یاد ݙیویندا پئے۔ بہت اچھے۔ کیا ہی بات ہے۔